میں بھاری چھٹ آئی جڑی۔ سو، وچ اے جڑا اساں نا لائیو سا، اے شاید ہتھ گیا اور کٹن گیا، آنٹی جی گل کر رہے سے۔ اس وقت تساں دیکھیا کہ لائیو وچ سہیل ملک صاحب بھی آئے سرن کوٹ توں، اور انہیں بھی تس سارے جاننے آ۔ ایک سیکنڈ پلیز، یہ دیکھو جی، انشا کالز اینیاں لینیاں۔ بزمی صاحب، میں تساں کی بعد ہی گل کرساں، تس لائیو نہ دے کھلے نے۔ سو، بزمی صاحب کنے میں بعد ہی گل کرساں اور آئی ہوپ آواز نہیں لینی۔ سو پیچھے بڑے سہیل صاحب بیٹھے نے اور احسان مرزا صاحب بیٹھے نے اور نہ کٹو بزمی صاحب آہلے نے۔ اوکے۔ سو آفتاب گنائی صاحب، سنجیو جی اور ادھر تس دیکھا لینے آ، ٹیکو جی کنے اس گل کر لین سن اور بھارت بھوشن وید جی بیٹھے نے۔ ہاں جی۔ کافی یاد آ رہی ہے اس اس کی، بزمی صاحب کی نا؟ ہاں، بالکل۔ انہیں بڑی یاد آ رہی ہے۔ آج انہیں بہت مس کر رہے ہیں، بہت زیادہ۔ جی، جی۔ اے اس پھر چلو اے جڑا اے جڑا اساں نا دن آ، اے ہن اس اسی سیلیبریٹ کراں گے۔ نیکسٹ ایئر اساں انشاءاللہ اتنا بڑا پہاڑی قبیلے نا دن بنے گا کہ تاریخی یاد رکھن گے۔ پھر خوشی اتنی ہے کہ اس خوشی نا اظہار اس کس طرح کراں۔ باقی سب تھی بڑی گل ہے اس سرکار نا اس شکریہ کس طرح ادا کراں۔ اس احسان نے بدلے احسان، اس سوچنے آں کہ ساری زندگی اساں نے جڑی نسل در نسل ہے، انہاں نال چلے گی۔ اساں نا کمٹمنٹ ہے، اساں ہمیشہ ہر منچ رو یہ گل کیتی نی کہ تس اساں نال انصاف کرو اور اس ہر گھر، جس طرح سرکار نے ایک پالیسی چلائی سی کہ ہر گھر ترنگا، اساں ہر گھر جھنڈے آلی گل ہے، بھاجپا سرکار نا جھنڈا لہراں گے۔ اور تساں دیکھیا بھی ہوسی کہ جدوں نے انہاں گل کیتی نی، ہوم منسٹر صاحب، پرائم منسٹر صاحب، اساں نے پہاڑی قبیلے نی گل کیتی نی، اس دی بعد تس دیکھو، اس پونچھ، رجوری، اننت ناگ، کپواڑہ، بارہمولہ اندر اساں تساں دیکھیا ہوسی پہاڑی قبیلے نا ماحول کس طرح نا بنتا نا کہ اس کسے، مطلب، ایک ہونا ایک ڈی ڈی سی پبلک ریپرزینٹیٹیو اس چنے نے آں۔ پونچھ تی اس دو ہیں، سرنکوٹ تی اساں نے سہیل ملک صاحب ہیں، میں قیوم میر صاحب ہیں، وداؤٹ محنت کیتے بغیر، کیونکہ اس انڈیپینڈنٹ جیتے نے ساں، اساں پوچھنے پالنے تھی بغیر انہاں نا کوئی کمٹمنٹ نہیں کیتا۔ انہاں اساں آخیا کہ اساں پہاڑی قبیلے نال تساں انصاف کرو، اس تساں نال اس جوائن کرساں۔ اور اس آنے والا جڑا الیکشن وچ وی ہے، جسی تس منڈیٹ دیسو، چاہے او تس اے ٹو زیڈ پارٹی نا کوئی چھوٹے تھی ادنا تھی ادنا انسان آ، اسی اگے کرو گے، اس ون سائیڈڈ ووٹ باں گے۔ اور اے اساں نا کمٹمنٹ آ۔ اور سارے، اور ہر پولنگ سٹیشن اپر تساں کی رسپانس ملے گا۔ اساں نی سرکار اگے ایہہ کمٹمنٹ وی سا۔ سرکار نا اس پھر شکریہ ادا کرنے ہیں، ہوم منسٹر صاحب نا، پرائم منسٹر صاحب نا، رویندر رانے صاحب نا شکریہ ادا کرنے ہیں۔ اور اے نو بھارت صاحب نا گل کرو۔ ہاں جی، اے تو سہیل اور نا۔ اے ہن دیکھا کالز اینیاں لینیاں، کالز اوپر کال اور ایک سیکنڈ۔ سارے کہ پلیز اس لے وائس کال تے بالکل نہ کرا۔ لائیو موڈ تے کرو، اس طرح تس چلن لگے۔ ہاں۔ سو، سہیل صاحب آئے، انہاں کی آنیسٹلی نہیں سا پتا کہ سہیل صاحب بھی اتھے تھے۔ سہیل صاحب جی، تسی بڑی بڑی مبارکاں، پکڑو تس مائک۔ اور فائنلی جڑا رویندر رانا سر سننے سن کہ آنے سے کڑاکا نکلسی، کڑاکا نکلسی اور کڑاکا نکلی آ۔ کیا آخنا چاہنے آ تس؟ دیکھو، جڑا جو پچھلے 40 سال نی سٹرگل سی اساں نی کمیونٹی نی، جس نے وچ اساں نے او بزرگ جڑے آئے دنیا فانی کی خیر باد کہہ گئے، اور انہاں نی بڑی کوششاں کاوشاں رہیاں، اور خاص کر پچھلے 2، 2.5 سالاں اس موومنٹ کی بڑا امپیوٹس لبھا، ایک بڑا مومنٹم لبھا، ایک بڑا گین ہوئی ہے موومنٹ۔ جسلے اولڈ لیڈرشپ نے نال نال جڑے نیو فیسز سن، انہاں ایک بڑی پازیٹیوٹی نال، بڑی دور اندیشی نال ایک مشن رکھیا، ایک ویژن رکھیا، ایک بڑا فار سائٹڈنیس جڑی سی انہاں اس پورے وچ رکھی۔ اور اے تساں کی، a few faces are here in room, you can see them and you can perceive from their faces کہ اے جڑے اساں نے فیور وچ ایک گل آئی ہے، جڑا ایک فیور وچ اساں نے ڈیسیجن ہے، ایک 40 سال نا جڑا اساں نی سٹرگل سی، ایک 40 سال نا صبر سا اور ایک 40 سال نا لوکاں روزہ رکھیا۔ اور اس نی جیڑی سیلیبریشن تساں دیکھیاں ہوسن یا ایک تسلی بخش ماحول وچ جیڑی چیز پلی، اور کل جلے بل جیڑا ہے او انٹروڈیوس کیتا گیا and social media was flooded with congratulatory messages and even phone calls اور جیڑے ٹیکسٹ سن اساں کی۔ اور میں سمجھنا کہ اولڈ لیڈرشپ نے نال آلے جیڑے لوگ سارے بیٹھے نے، جس نے PTSD فورم ہے، اساں نے DDC ممبرز ہن، اساں نے BDC چیئرپرسنز ہن، سول سوسائٹی نے ممبرز ہن، اساں نے پوئٹس جیڑے ہن، اس نے وچ اساں نے سنگرز رہے۔ دیکھو، کوئی وی موومنٹ ہے، ایک نعرہ اس نی غذا نہیں ہے۔ اور اس لیے بھارت بھوشن جی وی جڑی ہے اس نے وچ، کافی لوگ، مطلب، the list is long۔ تو اس ویلے اپنے جیڑے مقام اپر پجی ہے، اس نے وچ رویندر رینا صاحب نا ایک بہت بڑا رول ہے۔ اگر تس دیکھو کہ اگر پریزنٹ لیڈرشپ جو بھارتیہ جنتا پارٹی، اس ویلے سرن کوٹ نے ڈاک بنگلو وچ جلے اے پروگرام ہویا، احسان صاحب نے موٹیویٹ کیتا، اقبال ملک صاحب اور باقی جیڑے لوگ سن کہ میں ایک انڈیپینڈنٹ کینڈیڈیٹ ساں کہ آپ کو یہ موومنٹ لڑنی چاہیے۔ There were apprehensions کہ اس جے بھارتیہ جنتا پارٹی جس نے اج اس ممبر آں، اس پارٹی جوائن کیتی نہیں ہے، اتھا لوگ اس نا ناں نہیں سن لینے، جیڑا ایک فیکٹ ہے۔ اور انہاں میں موٹیویٹ کیتا، آخر لے جناب گل ایہہ ہے کہ تس ینگ ہو اور الیکٹڈ پوزیشن وی ہے، تو تس تھوڑا فرنٹ لائن لے لی کھیڈو، تس ہو، ٹیکو خان صاحب ہن، اور لوگ ہن، اور انہاں نی کانسٹنٹ موٹیویشن رہی، انہاں نا کانسٹنٹ جیڑا ہے وہ ساتھ رہیا۔ اور اس ویلے سرن کوٹ ڈاک بنگلے اندر جسلے میں پہاڑی تقریر کیتی، میں آکھیا جناب تس پہاڑیاں نا جیڑا ہے کڑاکا کڈو، اس کڑکار کڈساں۔ اے لفظ جیڑا ہے سنجیو وکی جی اتھوں چلیا، اور اس کے بعد اے جیڑا ہے نعرہ بیٹھا نہیں۔ اور رویندر رینا صاحب ہی یوزڈ ٹو، جیڑا ہے وہ آخنے سن، ہی یوزڈ ٹو سے کہ ہن پہاڑیاں نا کڑاکا جیڑا ہے نکلنے والا۔ اور اس کے بعد اساں نے ڈیلیگیشنز وقتاً فوقتاً جیڑے نے وہ ملنے رہے، ہوم منسٹر صاحب کی ملے، ٹرائبل منسٹری کی ملے۔ اساں انہاں دلی نی سڑکاں جیڑے آ یہ لوگ دیکھنے نے، پچھلے 2، 2.5 سالاں وچ اساں اتھے پیدل چلے ہاں جناب، اپنا پورا ٹریڈیشنل وہ اٹائر پایا نا، اور لوگ اساں دوڑنے سن، خوبصورت آدمی سن، اساں نے تاں انہیں دوڑی دوڑی فوٹو کھچن انہاں نال، ہیں جی۔ تے آفتاب صاحب دا لوگ سوچن پتہ نہیں یہ کیڑے نمونے آئی ہے دلی نے اندر، یہ گل ہے جی۔ تے ایک جیڑا کیک واک نہیں ہے اساں نال، جی۔ میں تساں نال گزارش کرساں، جلے اس بامبے گئے ساں اور رستے چ جلے اس واپس آئے ساں، جی۔ تساں شاید یاد ہوسی کہ کیونکہ بزمی صاحب اس لے بڑا بار بار کال بھی کر رہے ہیں، تے بزمی صاحب واسطے نا تساں او پراپر ایک ٹرمینالوجی یوز کرنے ہو، ہے نا؟ جی، جی، جی۔ آفتاب بھائی، تساں یاد ہے نا؟ او جیڑی انہاں نی سپیسیفک ایک وہ ہے نا، او پلیز انہاں کی تھوڑا جہا، میں چاہنا کہ تس کوئی دو لائناں۔ نہیں، نہیں، بزمی صاحب بڑے پیارے انسان ہیں۔ میں اور او جلے اس لاسٹ ٹائم ملنے آیا اتھا، تاں میں اور اے we share the same room ہے نا۔ جی، جی۔ تے ایک دن میں کپڑے دھوئی سٹے جناب، تے میرے کپڑے سویرے سویرے پریس ہوئے نے۔ تے میں اٹھیا جناب، اتنا بڑا وکیل ہے تے اے تے نہیں کری سکنا، پتہ نہیں کس کیتے۔ تے او میں آخن لے، میں سویرے اٹھیا نماز پڑھنے ویلے، اس تے بعد میں تیرے کپڑے بھی پریس کری چھوڑے۔ ایون کہ کئی واری اس ایک دوے نے جیڑا سا او سپورٹ سسٹم رہیا ہے، اتھا اے نہیں رہیا کوئی بڑا پروفیشنلسٹ ہے، کوئی بڑا بھاری آدمی ہے، کوئی اے ہے۔ اے مومنٹ اساں جیڑا، ذرا تس تکو کہ دریا چڑھنے ایک جلے کانگ آئی نہیں ہونی ہے، اور اس ویلے ایک دوے کی تھمی دا ہے نا، تو چاڑھنا پینا۔ تو اے کوئی، میں پہلے بھی آکھیا، کیک واک نہیں ہے۔ اور جلے خاص کر اساں کی اس نے پازیٹیوٹی اے سی کہ جیڑی آنریبل ہوم منسٹر صاحب نی ایشورنس سی کہ جو ہے پہاڑی بھائیوں کے ساتھ بھی انصاف وغیرہ، اس سے بھی بڑی جو ہے آنریبل پرائم منسٹر صاحب جلے لال قلعے کی تھی آکھیا کہ پہاڑی بھائی جیڑے نے جی، انہاں نال بھی اساں انصاف کرنا۔ جلے اتنی بڑی طاقتاں رلی اور اوپر والے نی مرضی ہوئی، اور کل جلے اساں نا بل پاس ہویا، it was a historic day۔ اور اساں واسطے سیلیبریشن تھی زیادہ ایک ایموشنل مومنٹ ہے۔ تس یقین کرو، اس سارے کٹھے بیٹھے ساں، میں کئی بزرگاں فون کیتا اور روئے، آپ میں سمجھ نہیں آئی کیوں روئے ہو۔ تو انہاں رونا شروع کری لیتا کہ چلو اساں نال بھی پچھلے 40، 45 سالاں بعد جیڑا انصاف ہویا۔ اور میں ہوم منسٹر صاحب کی اپریشیٹ کرساں، انہاں آخیا کہ ہم نے کوئی جو آپ کو دے رہے ہیں تو یہ کسی کو نیچا نہیں دکھا رہے یا اوپر، یہ آپ کا حق ہے اور آپ کے ساتھ ناانصافی ہوئی ہے پچھلے 40 ایئرز سے۔ تو می یہ لگنا کہ اساں نا سب تھی بڑا کاز یہ سا ٹینکی ڈنگا، لوگ می آنے سن جائے موومنٹ لڑ، ٹینکی ڈنگا، ڈرین، نالی کھما، they can wait۔ پر جیڑی اساں نی جنریشنز نے انٹرسٹ نی گل ہے اور اساں نے یوتھ نی، اگر تس کدوں پونچھ گئے ہو، میرے خیال وچ اگر تساں نا چکر لگا ہوا زندگی جی، سرن کوٹ دا، سرن کوٹ نے دریا ایک بچ بینا، سرن کوٹ پیر پنجال تھی نکلا اور بارڈر جو نا پاکستان وچ، تا اس دریا نے دلائی لوگ کھڈ کری ہے جناب، بیلچے تے ہیں جی، بولیاں اور ٹرالیاں تیاری لدنے ساڑے لوگ، پوسٹ گریجویٹ اور جیڑے ن پی ایچ ڈی ڈگری ہولڈرز اور ایم فل، اور اتھا دلی نے اندر، ممبئی نے اندر اساں نے بڑے بڑے لوگ جیڑے ن واچ مین یہ کرنے ن۔ اور اس نا یہ رہیا کہ اساں نا لوگ پچھا اس کولوں ہویا کہ دیکھو ایک جئی ایٹماسفیئر ہے، ایک جیا جیڑا آ رہن سہن کلچر ہے، اور پچھلے 40 سال نا جیڑا کنفلکٹ رہیا، اس نے اساں نے لوگ بھی بڑا سیٹ، لیکن اساں کول کوئی پراپر ریسورس نہیں سن، سٹوڈنٹس کی کوئی سکالرشپ نہیں سن، جیڑا اساں یوتھ کی کوئی موٹیویشن نہیں سی، امپلائی جیڑے سن، ساڑا جیڑا ایک چپراسی بھرتی ہویا جناب، اس نا وہ لوکیں پانی پلائی پلائی تا اس گلاس وچ اس نی انگلیاں بھی نہیں لگیاں سر۔ اگر ایک پولیس والا جیڑا ہے، وہ گیٹ اپر یا کسا گیٹ اپر کوئی ملازم ہویا تو اسا گیٹ اپر ہی ریٹائر ہوئی گیا۔ تو می یہ لگنا کہ ایک نیو بگننگ ہے، ایک نیو ایرا ہے اساں واسطے، ایک نیو فریش جیڑا ہے چیپٹر لکھیا گیا ہے پہاڑی کمیونٹی، ایک نئی سکرپٹ ہے۔ اب اس نے بھی جیڑا بل ساڑا انٹروڈیوس ہوئی ہے نا، وہ انشاءاللہ پاس بھی ہوئی جاسی، اگلے مراحل بھی طے کرسی، ایکٹ بھی بنسی۔ اور می امید ہے کہ جیڑا 40 سال نی ڈسکریمنیشن ہے، 40 سال نی جیڑیاں پریشانیاں ن، اور 40 سال نی جیڑی سٹرگل ہے، انشاءاللہ رنگ لاسی۔ اور اس اس گورنمنٹ آف ڈے نا، we are highly indebted to them کہ انہاں جیڑا اساں نال جسٹس کیتا، اور اساں سارے نی کمٹمنٹ ہے۔ ایون کہ ایک عام جیا بندہ اج جیڑا فضل آباد وچوں، مینڈرا وچوں، گرسائی وچوں، درال وچوں ہے جی، مروٹ وچوں، ہور جیڑیاں تھنا منڈی اس طرح جگہ یا منڈی نے علاقے چوں فون کرنے کہ یہ کوئی اس طرح نی گل نہیں ہے کہ اس ایک باری اس گورنمنٹ کی ووٹ دیساں، جیڑی حقیقت ہے۔ ایک بہت افسر سن کل بڑے، انہاں میں فون کیتا، آخن لگا، یارا میں اپنی لکھی جاساں اتھا چٹے پیج اپر، ہن چلو میں آخری دن ہن میرے زندگی نے، تو چلو زندگی موت اوپر والے نے ہتھ ہے کہ نسل در نسل جیڑا ہے اس پارٹی نے نال رہساں، جو پارٹی جو ہے ہمارے بچوں کے لیے سوچے گی، جو ہمارے ساتھ انصاف کرے گی، جس نے ہمارے ساتھ انصاف کیا ہے، جس نے اس اندھیرے سے ہمیں نکالا ہے۔ تو اے جیڑے سب لوگ تسیں بیٹھے نے دسنے ن، میں خود تسیں دساں، میں دو تین واری کے اے ایس نے وائیوے چوں ڈراپ ہویا، 5 5 4 4 نمبراں تھی، 10 10 نے۔ احسان صاحب بڑے برائٹ ایڈیشنل ایڈووکیٹ، جناب ہائی کورٹ نے جج ہونے، آرام کرنے ہونے۔ اے انجینئر رہے، اے وکیل اساں نے بھرا آفتاب صاحب، and very bright faces, those who are constantly struggling for the upliftment and betterment of their Pahari community, Pahari tribe. تے اس نے بھی سب بنا ایک بہت بڑا رول رہیا ہے۔ میں تساں نے لائیو نہیں وساطت نال، بیکاز تساں ایک بڑا ایک ہیومن رول ادا کیتا اس نے وچ، ہے نا جی؟ ایک بڑا ہرکیولین ٹاسک سا جس کی تساں چکیا۔ اساں نے سوشل میڈیا جیڑے انفلوئنسر رہے، تساں نا ناں صفحہ اول وچ ہے، کیونکہ دیکھو میڈیا پرسنز اساں کول ہن، لیکن سوشل میڈیا انفلوئنسر کوئی اساں کول پہاڑی کمیونٹی وچ نہیں ہے، یا اس طرح بھی کوئی بندہ نہیں ہے کہ جیڑا، کیونکہ اس ٹرائبل آں دا ٹرائبز وچ یہ چیزاں نہیں ہونیاں۔ اور شاید ہوسن بھی، انٹروڈکشن ہوسن، لیکن اٹ نیڈز ٹائم کہ وہ چیزاں ریکگنائز ہوسن سوسائٹی۔ آپ کا ایک بڑا رول ہے، آپ یہاں تک آئے ہو ہمارے ساتھ۔ تے اے میں تساں واسطے یہ آکھساں کہ ایک شعر پڑھساں کہ اندازہ کیا کر سکتا ہے کوئی اس کے قد کا، وہ آسماں ہے مگر جھک کے چلتا ہے۔ تے تس جیڑا آ اساں واسطے، باقی اس نے بھی ساڑی اولڈ لیڈرشپ، نیو لیڈرشپ، ساڑے لوگ، ساڑا یوتھ جیڑا سوشل میڈیا اپر رہیا، ساڑا جتنا ینگ بریگیڈ رہیا، اور اس بہت بڑا رول کیتا۔ اور بھارت بھوشن جی سویرا نرنے پیٹ اٹھی گانا کڈنے رہے جناب۔ تے جتنے جیڑے انہاں سانگ لکھے، میں انہاں نال گل شل کرنا ساں کہ کیا دا انہاں جتنے بھی گانے لکھے کہ ایس ٹی ملن رہی یا امت شاہ رکھیو پہاڑیاں نا خیال، جتنے بھی انہاں گانے لکھے، بڑے پاپولر ہوئے نے۔ اور میں پچھنا سا کدوں لکھنے آ، سویرا 5 بجے یا 4:30 بجے اٹھی لکھنا، تے نرنے پیٹ، خالی پیٹ انہاں بہت گانے لکھے۔ اور انہاں جی۔ کیتا مودی جی احسان، کڑاکا نکل گیا۔ کڑاکا نکل، کیا بات ہے جی۔ برہم مہورت وچ جیڑے لکھا نا، قبول ہوئی۔ بالکل جی، سویرا سویرا انہاں دعائیاں ساریاں قبول ہوئیاں۔ اور تساں نے فیس بک لائیو نے وساطت نال میں ایک اور میسج بھی دینا چاہساں کہ کتنے ساڑے گجر بکروال بھرا تساں نال جڑے نے اتھے۔ اور اگر Home Minister of India, he gives assurance کہ there will be no, مطلب ایک iota dilution to your status and even an iota of cut, ٹھیک ہے نا، آلریڈی جو آپ کو گیون کوٹا ہے، تو می لگنا کہ ایک بڑے آدمی نی، گھرا نے بڑے نی گلا اساں یقین کرنا چاہیے سارے، اور ان کو اپریشیٹ کرنا چاہیے جو ہماری ایس ٹی برادری کو، گجر بکروالوں کو انہوں نے فارسٹ رائٹ ایکٹ دی، پولیٹیکل ریزرویشن دی، اور کچھ لوگ جو ویسٹڈ ایلیمنٹس ہیں، جن کی موٹیویشن ہے اور they are inciting trouble and violence in the area. اساں نے بھرا، دیکھو چھوٹا جہا علاقہ ہے۔ میں کل بھی آشیش کوہلی صاحب نال گل کرنا سا میڈیا تے، میں آکھیا پونچھ رجوری اڑی کرنا، نکے نکے علاقے نے نا، کپواڑہ بارہمولہ ساڑا۔ تے بالکل۔ اور اساں نے بننے نال بننا جڑیا نا، ساڑے ریلیشن ہن، اساں پھر اسا رستے رو ٹرنا، ایک ہی رستہ ہے، دو رستے۔ اساں گٹھیا رہنا اور اس چیز کی اپریشیٹ کرنا چاہینا۔ اگر کوئی لیول پلائنگ فیلڈ ہوئی اور سبھے اگر ایکویلٹی جڑا ہے او لبنی ہے لینی اور ایکول سٹیٹس لبنا لانا، تو we should rejoice, we should celebrate it, rather than جڑا ہے کوئی کسا قسم نا او ایک گیپ کریئیٹ کرنے نے، کیونکہ اسے سمجھنے آں سارے کہ، اور پہاڑی وچ ایک ویڈیو بھی پرسوں وائرل ہوئی، اساں سارے یہ آخیا کہ گجر پہاڑی ایک تاڑی، کیا آخیا؟ گجر، اگر جڑا، جی، گجر پہاڑی ایک تاڑی، اس پچھلے 70 سال آزادی نے گٹھے یا ہزاراں سالاں تھی اساں نے لوگ گٹھے رہنے لینے اور اگے بھی اساں گٹھیاں رہنا اور اساں کی یہ جڑی موومنٹس نے ساریاں گٹھیاں رہی تے چلنیاں چاہینیاں۔ آج سارے نال جسٹس ہویا تے می لگنا کہ اگر اس کسا واسطے بڑا دل رکھی سکنے ہاں، دوے کی بھی ساڑے واسطے بڑا دل رکھنا چاہینا۔ میں، I'm sorry, I'm just interrupting you. میں جنید صاحب نا ایک دیکھا، میں فرسٹ ٹائم کوئی انٹرویو دیکھا انہاں نا۔ سو بڑی میچیورٹی نی گلاں انہیں کیتیاں، اتنا اچھا لگا۔ بالکل سہیل صاحب جس طرح آخیا نا کہ بھئی گجر پہاڑی ایک تاڑی، انہیں بھی یہ آخیا کہ اگر اس ملی یہ چیزاں کرنے تو شاید اور اگے ودھی انشاءاللہ۔ اور اگے ہن جو بھی اساں کی فائٹس دیاں، وہ اساں کی کٹھیاں لڑنیاں۔ نا کہ لاسٹ ایک گل آکھساں کہ جسے دیکھو کوئی کنسیشنز، کوئی گارنٹیز، کوئی رائٹس کانسٹیٹیوشن آف انڈیا نے، اس نے وچ ہونا آ، کانسٹیٹیوشن آف انڈیا انہیں لوکاں کی دینی ہے، تے اس نال ایریا نی جڑی ہے وہ ڈیولپمنٹ ہی ہونی ہے، ایریا نی ڈیپریسیشن نہیں ہونی ہے جی۔ آفتاب صاحب؟ سو صاحب، ایک چیز جی۔ پوچھساں کہ لوگ آخنے کہ بی جے پی کم نہیں کرنی، حالانکہ اے صرف میں فرسٹ ٹائم کویشچن پچھا لینی اس کری، بیکاز اے بڑا ہسٹورک سٹیپ بی جے پی چکیا، اور خاص کری راجوری پونچھ جس لے تس پیر پنجال نے سارے اتھے لوگ بیٹھے نے، کیا لگنا تساں کی کہ اتھے اے تاں بہت ہسٹورک ایک چیز ہوئی جڑی کہ اتنی سالاں ہوئی اساں سارے کی سٹرگل پتہ، اس تو علاوہ بھی اتھے کم ہونے لے نے؟ دیکھو، I as a DDC member اور جتنی میری عمر ہے، میں تاں اتھا کوئی کم ہونا دیکھیا نہیں۔ اج تس دیکھو، آج نی ڈیٹ وچ ٹنلز بن رہے، روڈز بن رہی ہیں، نباڑ نے اندر روڈز آ رہی ہیں، رجوری تھنہ منڈی اور سرنکوٹ روڈ نا کم لگانا، PMGSY روڈ ایک بننی آلی نی، بفلیاز پھاگلہ منڈی موگو روڈ سٹریچ ہے، 62 کلومیٹر is longest PMGSY road in country۔ تے اس تے بعد جل جیون مشن نے اندر جیڑیاں لفٹ سسٹم، 3، 3، 4، 4 کروڑ روپے نی لفٹ، اج اتنیاں 90، 70، 80s دی بعد اگر کوئی واٹر WSS اپر اگر کم ہویا، واٹر سپلائی سکیم اپر، اس گورنمنٹ نے انڈر ہویا، اور اج ٹرکاں نے ٹرک پائپاں نے بھرے نے، جیڑے نے گراں وچ جانے لینے۔ PMAY جیڑا آ، آواس پلس، اس نے دیکھو تس، پچھلے دن ہی 1 کے 1.5 کے 2 لکھ نویں گھر جیڑے گورنمنٹ آف انڈیا دتا ہے۔ BPL راشن جیڑا آ، آیوشمان گولڈن کارڈ دیکھو تس، 5 لکھ روپے فری انشورنس۔ ایک بہت بڑا بندہ سا، اس نے گھر میں گیا، اس نے ہارٹ نا آپریشن ہویا اور اس اپریشیٹ کیتا کہ میں مالدار آدمی ہاں، لیکن پھر بھی جا 1.5، 2 لکھ روپیہ لگا، میں اپنا ککھ نہیں دتا۔ اور پچھلے دنیں میری فرینڈ نی مدر نا آپریشن ہویا جموں اتھا تروینی، اس نے 47,000، 48,000 لگا، وہ بھی اس کی ریفنڈ ہوئی ہے within 24 hours۔ And these are revolutionary steps۔ خالی یہ نہیں ہے، اج سٹیڈیم بننے لینے، اج جڑا ہے نواں انفراسٹرکچر ڈیولپ ہونا لانا، روڈز جڑی نے امپروو، دیکھو، Rome was not built in a day۔ اساں آخاں کہ بی جے پی کول کوئی میجیکل وانڈ ہے کہ ایک ہی واری کمکاسی تے ساریاں چیزاں سدھیاں ہوئی جاسن۔ It needs time, even in healings the wound۔ اگر کوئی کٹ لگا، وہ بھی 6 مہینے بعد بھرن ہونا۔ اور بی جے پی میں آخنا کہ انفراسٹرکچر ڈیولپمنٹ وچ جڑے کم کیتے ہیں، ٹورزم بوسٹ واسطے جڑے کم کیتے ہیں، وہ جڑے بیونڈ کمپیریزن ہیں۔ اج دیکھو، مغل روڈ نے ایریا ساڑا، اتھا بھی نیٹ ورک لگنا شروع ہوئی گیا۔ ٹھیک ہے، اج کمیونٹی سینٹر کمپلیکس بھی لگنا، ہر جگہ بنے، جو چھوٹے چھوٹے چیزاں ڈنگے لوکاں کی۔ میں ایز اے DDC ممبر اس تی پہلے ایز یونیورسٹی جد ساں، میں I was research scholar in law department and میرے سینئر سن سارے۔ تے جلے میں 2019 وچ گیا، کووڈ وچ گھر مڑی، اس تی پہلے اس 5، 5 روپے کٹھے کری تے چاہ پینے ساں۔ اور جلے DDC ممبر میں بنیا اور اساں ود ان 1 ایئر جڑا ہے گورنمنٹ ساڑے ڈسپوزل اپر 72 لکھ روپیہ ایک رکھنی ہے، اس تی بعد منریگا، CD پنچایت، دوبا تریا کروڑ، 1.5 کروڑ روپیہ اج ایک عام بندہ جڑا کل روٹی کھانے واسطے پیسے نہیں سن، اج لوزے۔ DDC اور BDC جو تھرڈ ٹائر سسٹم امپاور ہوا، یہ کس نے کیا؟ اج اساں نے سارے DDC ممبر ہاں جی، BDC چیئرپرسنز ہاں، یا اگر پنچایتی راج انسٹیٹیوشن کسا امپاور کیتا، وہ بھارتیہ جنتا پارٹی ہے۔ بہت بڑی لسٹ اور ڈبیٹیبل ہے۔ تو اگر تکنے آلیاں کی جڑا آ بہت کچھ دسی، لیکن جڑا سامنا چننا ہوئی جائے، اس کی سارے پاسے ہرا ہی ہرا نظر اچھنا، تو اس نا کوئی علاج نہیں ہوئی سکنا۔ تو میں ایک مرتبہ پھر لاسٹ اپر جڑا آ، تساں نے چینل نے وساطت نال، تساں نے جڑا سوشل میڈیا لائیو ہے، گورنمنٹ آف ڈے نا شکریہ ادا کرنا، تمام پہاڑی کمیونٹی کی جڑا ہے کنگریچولیٹری میسج ایکسٹینڈ کرنا، اور میں جیہڑا واجد بشیر خان صاحب آخیا کہ احسان نا بدلہ احسان، جیہڑا ساڑا اک، جیہڑا اساں اک زبان دتی نی ہے، اس نے پر بالکل